اللہ دی کائنات سجاد غریب جدی میں چون سالج بٹڑی آ گئی ہے اللہ پنج پتر دیوی دھی ضرور منگیا کر مظلوم دمدا خان منت کر کے تری منت پیا کرے نات جوڑ کے دھی ضرور منگیا کر اللہ گواہ جتنی دیر دھی نہ ہوئے بندہ غیرت ملک جو داخل نہیں ہوتا اپنی دھیوں ہوئے غیر دی دھی دا شاہ جی احساس ہوتا ہے اللہ گواہ پتر لالچ دا رشتہ ہوتا ہے دھی احساس دا رشتہ ہوتا ہے پیو گھر آوے دروازہ کھولنا دا دیاں پیو نو پانی ڈیون دا دیاں اور یار میں آپ تجربہ کیتا پیو بیمار ہوئے ساری ساری رات پیو دے کول جاگن دا دیاں سارے دیاں والے بیٹھے ہو میں آپ دیاں والا لمحہ صاحب ممبر دیاترہ کے گل پیا کریں گا پیو مر جاوے منجید کول بے کے وال کھول کے وین کرن دا دیا اللہ گواہ جے پنٹ والے لوگ نویک دے شیعہ مر گئے یا فلا مر گئے سارے لوگ کٹھیوں دن جے کوئی آدھے جلدی کرو میر چاہو جنا دلدی دفنا منا چاہی دے کوئی بندہ دیار کی میں چاویے مرن والے دی دھی اجا کوئی نہیں آئی او فلاں پنڈ جوی جائی ہوئی ہے جب تک دھی نہ ہوئے پیو دے میت نہیں چمیدہ اور جتلے سید امتی بیٹھے ہم انہوں معاف کر چھوڑے آئے سید اندہ دل نکھے معاف کر چھوڑے آئے اور یار جڑا دھی آ دیئے پنڈے باروں پیو دے ابو آویک دیئے رش ہوں دائے انج راشن ویک بے کدی بابا پردیسن دھید انتظار کریا وے میں دور دا سفر کر کی آئیا وے ڈسی ونیا تیرے بغیر تیرے گھر کی میں آمنے بس ایک منٹ دے بعد میں ممبر چھوڑ رہے ہیں علامہ صاحب نے ٹائم لے ہوں سونی اکھوست بھئی ہے جن اکھوست سے تیز مشکل دعا لازمی دل جو رکھی کر اللہ گواہ یار شیعہ شیعہ رہو سنی رہو اس گلد نال میری کوئی گرد نہیں حد جوڑ کے پوچھ رہے ہیں جڑا دھی آوے جڑے بزرگو سر دیاترہ کیا دی بی بی دھی اللہ دی مرضی اللہ دا قانون تسلیاں نے دیا یا تماچے مرے دیا اللہ دی کائنات اج پہلی محمد دی پوتری ہے حسین دی دھی ہے جڑی سی بہنو آدھی ہے میرا بابا کی دلت ہے بے غیرت آدھا کون ہے تیرا بابا انجا دی بسم اللہ میرا بابا حسین ہے اے یار حسین دی نون مکی جو پہلی مکان آئی ہے انج زمین تجھن کیا دی اور مارے گا پر ڈسیا میڈا بابا کے تھا تیری ادھیاں دے بردے آمان جتنے بھیرا بیٹھے ہو بھینا دے میں توڑا نہ کرو کہ بطول دے پتران دا ماتمی آکے زنجیر زنو کے حج جوڑ کے منت کرنا پیوں بھر جاوے جے چون سالہ دی بھینا بھی کڑائی نہ رنگ جیوی کوشش کریں جو بھین تیرے سینے دے سمر دیا دی ہو جاوے اللہ گواہ پیو تو بات بھیرا دنال توریے انجوے قدری سجاد تو سجاد نہیں میں تیری دھی وے بابے دے بات تو میرا پیو لگ دے ویر وے میں کوشش کر دی راسا میں نو تکلیف آوے شالتے نو کوئی نہ ہے آخری گل کر کے میں مچھوڑیاں جڑے ماتم کرنا چاہتے ہو مقام موسیٰ لے سجاد ویکھ ریالہ مصحب
بغیر شمر لگائے یتیم سمجھ کے سجاد سامنے بی بی دے سر تے ہاتھ رکھیا اللہ دی قسم میں پہلی مکان دتی اے انج بدے ہاتھ جوڑ کے تے شمرا ایک واری میری پاسے تے آ کے گل سن شمرا تے میرے دل وچ خیال آیا پانی منگدی اے تسیو سی یا آکسی میرے زنجیر ڈھلے کر میں بو نہیں سنگدی اللہ گواہ ایڈا قد بیٹھے اٹھ دے نال ونج کھڑوتی اے تے بھرا نو نظر نہیں آندی اینجا تی جوڑ کے دی بے غیرتا جتھے دل آوی مار جتنا دل آوی مار منگ دیئے کو جان جڑا دل آوی مارے من بھرا دے سامنے نہ مارے اور جڑا تمہارے نہ ظالم اج سر دے کے دلا میں کربلا مر گیا ہوں میرے سامنے میری بہن بھائی مری